یا نوجوان یہ کم مسجد مز واری کل پتہ چیس ون ہے وی آو آج رمضان نماز تک بھت مشامن وول آو رمضان نماز وی گو رمضان نماز اس پہ ذہن تاؤن بگر مسجد مز واری کل گوس مے پہ ون ہے مسجد امام بدلاؤن مسجد ٹاٹ بدلاؤن مسجد مائک سسٹم بدلاؤن ہے تھی چھو نک مسجد مز بنو باتھ روم سیود ات بلاؤ حمام تک ثلک ریت بات بی میان عزیزا اخرس بار یم نسان یت کن زٹھن او موجود چھس بہ گزارش کران دشوئی فریقو عدل کرو ان اللہ یامرکم بالعدل عدل کیا گو دشوئی فریق گژھن یہ سمجھن کت سمجھن کہ دلیل کیا عمر علینا الا البلاغ المبین.